अस्सलाम वालेकुम। मैं हूं तस्कीन आलम। इंग्लिश में बहुत ज़्यादा और बार बार इस्तेमाल होने वाले 2265 अल्फाज की 29वीं 29th किस्त जो लफ्ज़ नंबर 1451 से 1500 तक के 50 अल्फाज पर मुश्तमिल है, पेश की जा रही है। इससे पहले 28 वीडियोस के ज़रिए 1450 इंग्लिश अल्फाज के मानी आपको बताए जा चुके हैं। ये वर्ड्स उन 2265 अल्फाज का हिस्सा हैं जो एक इंटरनेशनल रिसर्च के मुताबिक इंग्लिश बोलने में बहुत ज़्यादा और बार बार इस्तेमाल होते हैं। अगर ये तमाम 2265 अल्फाज आपकी वोकेबलरी का लाजमी हिस्सा बन जाएं, तो आपकी इंग्लिश बोलने और लिखने की सलाहियतों में बहुत इजाफा हो जाएगा। तो आइए शुरू करते हैं। शॉप इसके मायने है दुकान, नाउन और वर्ब के तौर पर इस्तेमाल होता है। इसका सेंटेंस है, इज देयर अ मिल्क शॉप नियर बाई? क्या करीब ही कोई दूध की दुकान है? शॉवर इसके मायने है बौछार, भरमार करना, बरसना, नहाना। नाउन और वर्ब के तौर पर इस्तेमाल होता है। इसका जुमला है, आई एम गोइंग टू टेक अ शावर। मैं नहाने जा रहा हूँ। सिंग इसके मायने है गाना, वर्ब और नाउन के तौर पर इस्तेमाल होता है। इसका सेंटेंस है, शी विल सिंग एट टुडेज फंक्शन। वो आज के फंक्शन में गाएगी। स्लाइड इसके मायने है फिसलना, सरकना, खिसकना। वर्ब और नाउन के तौर पर इस्तेमाल होता है। इसका जुमला है, द ड्रॉर्स स्लाइड इन एंड आउट इजीली। दराज आसानी से अंदर और बाहर फिसलते हैं। स्ट्रिप इसके मायने है पतली लंबी पट्टी, छीन लेना, बरहना करना। वर्ब और नाउन के तौर पर इस्तेमाल होता है। निशा बैंडेड द बर्थडे गिफ्ट विद अ सिल्क स्ट्रिप। निशा ने सालगिरह का तोहफा रेशम की पट्टी से बांधा। सजेशन इसके मायने है तजवीज, नाउन है ये। आई एम वेटिंग फॉर योर सजेशन। मैं आपकी तजवीज का इंतजार कर रहा हूं। सूट इसके मायने है जोड़ा, पोशाक, सूट। नाउन है ये। शी वोर अ ब्यूटिफुल सूट टू द वेडिंग। उसने शादी में एक खूबसूरत जोड़ा पहना। टेंशन इसके मायने हैं खिंचाव, तनाव, बेचैनी। नाउन है ये। अजहर इज सफरिंग फ्रॉम नर्वस टेंशन। अजहर आसाबी तनाव का शिकार है। थिक इसके मायने हैं गाढ़ा, घना, मोटा। एडजेक्टिव और एडवर्ब के तौर पर इस्तेमाल होता है। द स्काई वॉज फुल ऑफ थिक क्लाउड्स। आसमान घने बादलों से भरा हुआ था। टोन इसके मायने हैं तर्ज, लहजा, सुर। नाउन और वर्ब के तौर पर इस्तेमाल होता है। शी रिप्लाइड इन अ वेरी एंग्री टोन। उसने बड़े गुस्से वाले लहजे में जवाब दिया। टोटली इसके मायने हैं मुकम्मल तौर पर, सरासर। एडवर्ब है ये। योर स्टेटमेंट इज टोटली मिसलीडिंग। आपका बयान सरासर गुमराह कुन है। ट्वाइस इसके मायने हैं दो दफा। एडवर्ब है ये। आई कॉल्ड यू ट्वाइस यस्टरडे। मैंने कल आपको 2 बार कॉल की थी। वेरिएशन इसके मायने हैं कमी बेशी, उतार चढ़ाव, फर्क। नाउन है ये। द प्राइसेस फॉर फूड आर सब्जेक्ट टू वेरिएशन। खाने की कीमतें उतार चढ़ाव के ताबे हैं। वेयर एज इसके मायने हैं जबकि। कंजंक्शन और नाउन के तौर पर इस्तेमाल होता है। सम पीपल लाइक फैट मीट वेयर एज अदर्स डिसलाइक इट। कुछ लोग चिकना गोश्त पसंद करते हैं जबकि कुछ लोग इसे पसंद नहीं करते हैं। विंडो इसके मायने हैं खिड़की। नाउन और वर्ब के तौर पर इस्तेमाल होता है। फॉर फ्रेश एयर प्लीज ओपन द विंडो। ताज़ा हवा के लिए बराह करम खिड़की खोलें। वाइज इसके मायने हैं अक्लमंद, दाना। एडजेक्टिव और वर्ब के तौर पर इस्तेमाल होता है। वाइज मैन लव ट्रुथ वेयर एज फूल्स डोंट। अक्लमंद लोग सच से मोहब्बत करते हैं जबकि बेवकूफ नहीं। विश इसके मायने हैं ख्वाहिश। वर्ब और नाउन के तौर पर इस्तेमाल होता है। आई विश आई हैड माई ओन हाउस। मेरी ख्वाहिश है कि मेरा अपना घर होता। एजेंट इसके मायने हैं नुमाइंदा, कारिंदा। एजेंट एडजेक्टिव और नाउन के तौर पर इस्तेमाल होता है। शकील इज अ रियल एस्टेट एजेंट। शकील एक रियल एस्टेट कारिंदा है। एंग्जाइटी इसके मायने हैं फिक्र, तशवीश, परेशानी। नाउन है ये। हिज एंग्जाइटी माउंटेड डे बाय डे। उसकी परेशानी दिन ब दिन बढ़ती गई। एटमॉस्फियर इसके मायने हैं माहौल, फजा। नाउन है ये।
People work best in a sympathetic atmosphere. لوگ ہمدردانہ ماحول میں بہترین کام کرتے ہیں. Awareness اس کے معنی ہیں آگہی، واقفیت، بیداری. ناؤن ہے یہ. Environmental awareness has increased over the years. گزشتہ برسوں میں ماحولیاتی بیداری میں اضافہ ہوا ہے. بینڈ اس کے معنی ہے جتھا، گروہ، دائرہ اثر. بینڈ باجا ناؤن اور ورب کے طور پر استعمال ہوتا ہے. ریشما از اے سنگر ود اے بینڈ. ریشما ایک بینڈ میں گلوکارہ ہے. بات اس کے معنی ہے غسل، نہانا. ناؤن ہے یہ. آئی مسٹ ٹیک اے باتھ ڈیلی. میرے لیے روزانہ نہانا ضروری ہے. بلاک اس کے معنی ہے راستہ روکنا، رکاوٹ ڈالنا، تختہ. ناؤن اور ورب کے طور پر استعمال ہوتا ہے. ڈونٹ بلاک دا مین روڈ. مرکزی سڑک بند نہ کریں. بون اس کے معنی ہے ہڈی. ناؤن اور ورب کے طور پر استعمال ہوتا ہے. His left leg bone got fractured in an accident. ایک حادثے میں اس کی بائیں ٹانگ کی ہڈی ٹوٹ گئی. بریڈ اس کے معنی ہے روٹی، ڈبل روٹی. بریڈ ناؤن ہے یہ. I take 2 bread pieces for the breakfast. میں ناشتے میں 2 ڈبل روٹی کے ٹکڑے لیتا ہوں. کیلنڈر اس کے معنی ہے جنتری. کیلنڈر ناؤن اور ورب کے طور پر استعمال ہوتا ہے. I have a calendar hanging in my bedroom. میرے سونے کے کمرے میں ایک کیلنڈر لٹکا ہوا ہے. کینڈیڈیٹ اس کے معنی ہے امیدوار. ناؤن ہے یہ. 5 candidates have been chosen for the interview. انٹرویو کے لیے 5 امیدواروں کا انتخاب کیا گیا ہے. اگر آپ نے ابھی تک یہ چینل سبسکرائب نہیں کیا ہے تو ہمارے چینل تسکین اکیڈمی پر آنے والی ویڈیوز کو بر وقت دیکھنے کے لیے ابھی نیچے دیے گئے سبسکرائب کے بٹن کو پریس کریں. کیپ اس کے معنی ہے ٹوپی، سر بند کرنا. ناؤن اور ورب کے طور پر استعمال ہوتا ہے. Some people don't like wearing a cap. کچھ لوگ ٹوپی پہننا پسند نہیں کرتے. کیئرفل اس کے معنی ہے محتاط. ایڈجیکٹو ہے یہ. Be careful while traveling by road at the night. رات کے وقت سڑک پر سفر کرتے وقت احتیاط برتیں. کلائمیٹ اس کے معنی ہے آب و ہوا، موسم، فضا. ناؤن ہے یہ. The climate of the South Asian countries is very hot. جنوبی ایشیائی ممالک کی آب و ہوا بہت گرم ہے. کوٹ اس کے معنی ہے پہننے والا کوٹ، تہ لگانا، لیپنا. ناؤن اور ورب کے طور پر استعمال ہوتا ہے. He wore a blue coat and pants at his son's wedding. اس نے اپنے بیٹے کی شادی میں نیلے رنگ کا کوٹ اور پتلون پہنی. کلیکٹ اس کے معنی ہے اکٹھا کرنا، جمع کرنا، جوڑنا. ورب اور ایڈورب کے طور پر استعمال ہوتا ہے. Can you collect some money for helping a needy person? کیا آپ کسی ضرورت مند کی مدد کے لیے کچھ رقم جمع کر سکتے ہیں؟ کمبائن اس کے معنی ہے ملانا، ساتھ ملانا، جوڑنا. ورب اور ناؤن کے طور پر استعمال ہوتا ہے. رخسانہ combined all the ingredients in a bowl. رخسانہ نے تمام اجزاء کو ایک پیالے میں ملا دیا. کمانڈ اس کے معنی ہے حکم دینا، کمان کرنا. ورب اور ناؤن کے طور پر استعمال ہوتا ہے. The officer issued the command to retreat. افسر نے پیچھے ہٹنے کا حکم جاری کیا. کمپیریزن اس کے معنی ہے موازنہ، تقابل، مماثلت. ناؤن ہے یہ. مشتاق just cited some figures for comparison. مشتاق نے موازنے کے لیے صرف چند اعداد و شمار کا حوالہ دیا. کنفیوژن اس کے معنی ہے الجھن، کشمکش، تذبذب. ناؤن ہے یہ. There was no confusion in his lecture. ان کے لیکچر میں کوئی الجھن نہیں تھی. کنسٹرکشن اس کے معنی ہے تعمیر. ناؤن ہے یہ. The construction cost has increased manifold. تعمیراتی لاگت کئی گنا بڑھ گئی ہے. کانٹیسٹ اس کے معنی ہے مقابلہ کرنا، اعتراض کرنا، تکرار کرنا. ناؤن اور ورب کے طور پر استعمال ہوتا ہے. Who will take part in the coming contest? آنے والے مقابلے میں کون حصہ لے گا. کارنر اس کے معنی ہے کونا. ناؤن اور ایڈجیکٹو کے طور پر استعمال ہوتا ہے. I saw something moving in the left corner of my room. میں نے اپنے کمرے کے بائیں کونے میں کوئی چیز حرکت کرتے دیکھی. کورٹ اس کے معنی ہے عدالت. ناؤن اور ورب کے طور پر استعمال ہوتا ہے. The courts are closed for summer vacations. عدالتیں گرمیوں کی تعطیلات کے لیے بند ہیں.
کپ اس کے معنی ہے پیالی، پیالہ، ناؤن اور ورب کے طور پر استعمال ہوتا ہے۔ His hands trembled and the cup fell from his hands. اس کے ہاتھ کانپے اور پیالی اس کے ہاتھ سے گر گئی۔ ڈگ اس کے معنی ہے کھودنا، ورب اور ناؤن کے طور پر استعمال ہوتا ہے۔ Can you dig a hole of 2 feet deep in the floor? کیا آپ فرش میں 2 فٹ گہرا سوراخ کھود سکتے ہیں؟ ڈسٹرکٹ اس کے معنی ہے ضلع، ناؤن اور ورب کے طور پر استعمال ہوتا ہے۔ Many new districts have been created in the city. شہر میں کئی نئے اضلاع بنائے گئے ہیں۔ ڈیوائڈ اس کے معنی ہے تقسیم کرنا، ورب اور ناؤن کے طور پر استعمال ہوتا ہے۔ ڈیوائڈ اینڈ رول از آفن دا پالیسی آف فارن رولرز۔ تقسیم کرو اور حکومت کرو اکثر غیر ملکی حکمرانوں کی پالیسی ہوتی ہے۔ ڈور اس کے معنی ہے دروازہ، ناؤن ہے یہ۔ وائی ہیو یو اوپنڈ دا مین ڈور؟ تم نے مرکزی دروازہ کیوں کھولا ہے؟ ایسٹ اس کے معنی ہے مشرق، ناؤن اور ایڈجیکٹو کے طور پر استعمال ہوتا ہے۔ دا ایئر از بلوئنگ ایسٹ ٹو ویسٹ۔ ہوا مشرق سے مغرب کی طرف چل رہی ہے۔ ایلیویٹر اس کے معنی ہے اوپر لے جانے والا، اٹھانے والا، ایلیویٹر، ناؤن ہے یہ۔ سم پیپل آر ویری اسکیئرڈ آف یوزنگ این ایلیویٹر۔ کچھ لوگ ایلیویٹر استعمال کرنے سے بہت ڈرتے ہیں۔ ایلس ویئر اس کے معنی ہے کسی اور جگہ، ایڈورب ہے یہ۔ لیو دس کمپنی اینڈ ورک ایلس ویئر۔ اس کمپنی کو چھوڑیں اور کہیں اور کام کریں۔ ایموشن اس کے معنی ہے جذبہ، جوش، احساس، ناؤن ہے یہ۔ His mother's voice shook with emotion. اس کی ماں کی آواز جذبات سے بھرا گئی۔ امید کرتا ہوں کہ اس ویڈیو نے آپ کی انگلش ووکیبلری میں کچھ نہ کچھ اضافہ ضرور کیا ہوگا۔ اگر ویڈیو پسند آئی ہو تو نیچے دیے گئے لائک کے آئیکن کو پریس کریں، اور اگر ابھی تک ہمارے چینل تسکین اکیڈمی کو سبسکرائب نہیں کیا ہے تو نیچے دیے گئے سبسکرائب کے بٹن کو پریس کریں۔ ویڈیو کیسی لگی کمنٹ ضرور کریں۔ اگر کوئی رائے یا تجویز دینا چاہیں تو نیچے کمنٹس کی جگہ میں تحریر کریں۔ اللہ حافظ۔